ٹھیک بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی اللہ۔ بانیان صف عزا دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین ذاکرین مومنین، علماء حقہ واسطے، تے بالخصوص بلوٹ آلیو میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا علی، توں ہی توں ہیں میرا امام۔ مومن منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ کوشش کرو، ہک پڑھو پر باجماعت صلوات پڑھو۔ سید الثقلین الشمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابو القاسم محمد، صلوات۔ تھکی ہوئی صلوات نہ پڑھو، اچی صلوات پڑھو سارے۔ اضرب بالسیفین هاتین برمحین ضربة علی۔ یوم الخندق افضل من بعودة الثقلین۔ وولد السبطین الحسن والحسین، نعرہ حیدری۔ یا علی۔ الصلاة والسلام علی السیدة الجلیلة المخدومة المحرومة عن میراث ابیہا سیدة نساء العالمین۔ میݙی قید چھٹے یا قید رہواں۔ بسم اللہ۔ غیر دنیا دی کوئی ڳل کیتے، دل چاہندا ہے رڄ کے تہاکوں مکاݨ ݙیواں۔ ݙکھاں دی یا چھیکڑی ݙیہاڑ ہے، وت نصیباں دے نصیب ذکر۔ دعا ہے جو عزاداری تہاݙیاں نسلاں چ آباد رہوے۔ میݙی قید چھٹے یا قید رہواں۔ سیدہ میݙی قید چھٹے یا قید رہواں، میݙی زندگی شام مکا ڳئی۔ کائنات دے اڄڑے وس پوسن، میݙے وسݨ دی عمر۔ کائنات دے اڄڑے، چاہنداں اڳلی سطر تے ہر منہ چوں ہے نکلے۔ وس سنڳدن میݙے وسݨ دی عمر وی آ ڳئی۔ پلاٹ آلیو، چپ کر کے جیڑھے ٻیٹھے ہو، ڳالھ تہاݙے تے مک ڳئی۔ حسین دا پتر کوئی ایݙا ٻڈھڑا تاں کوئے نہ۔ 24 سالاں دا جوان ہا۔ کیڑھا درد ہا، کیوں آہدا ہا، میݙے وسݨ دی عمر وی آ ڳئی۔ سید آہدے میݙے جگر کوں کھا بازار ڳیا اے، دربار چ آوݨ دی آ ڳئی۔ میݙی چھوٹی بھیݨ معصومہ کوں زندان دی گرمی کھا ڳئی۔ میݙی قید چھٹے یا قید رہواں، میݙی زندگی قید۔ بزرگانِ ذاکری، اڄ ہر رنگ اچ پڑھݨا چاہنداں بزرگانِ۔ کائنات دے اڄڑے او وس پوسن وا، میݙے وسݨ دی عمر۔ تھکو نہیں نا، تھکو نہیں۔ او میݙی قید چھٹے یا قید رہواں، میݙی زندگی قید۔ میں تہاݙے مزاج دی ذاکری کھڑا کرینداں۔ کائنات دے اڄڑے او وس پوسن، میݙے وسݨ دی عمر۔ ہائے کر چھوڑیں تیݙے وس اچ۔ میݙے جگر کوں کھا بازار ڳیا اے، دربار اچ آ۔ ہائے سجاد، میݙی چھوٹی بھیݨ معصومہ کوں زندان دی گر۔ بلاؤں نے، بلاؤں نے۔ اڄڑ جو ڳئے ہیں، او میݙی قید چھٹے یا قید رہواں، میݙی زندگی قید۔ کائنات دے اڄڑے او وس پوسن، میݙے وسݨ دی عمر۔ ٻئے رنگ اچ پڑھاں، بزرگاں آلا ٻیا رنگ۔ میݙے جگر کوں کھا بازار ڳیا اے، دربار اچ آ۔ نوکر ہاں۔ میݙی چھوٹی بھیݨ معصومہ کوں زندان دی گر۔ بلاؤں نے شالا ایں غم توں علاوہ کݙاں نہ روویں۔ جتنیاں حاجتاں رکھ کے آئیں، سید سجاد دا صدقہ مالک پوریاں فرماوے۔ حسین ادھ رات دے ویلے شرابی ظالم سپاہیاں کوں حکم ݙتا ہے، حسین دے ٻچڑے کوں میݙے دربار اچ گھن آؤ۔ میں تہاݙا ہک لمحہ ضائع نہیں کیتا۔ مصائب وچ منت ہی چنڳی نہیں لڳدی، تے نہ ہی میں منت کرݨی ہے۔ دل آکھی تاں رو پوویں، میں آہدا رہنداں، لڳداں دا پتہ لڳدا ہی ݙکھ اچ ہے۔ تہاݙا ٹھڈا ساہ نکلے، ثواب بابے دی قبر تے پہنچے۔ 70 اتھاں لڳی تاں ہے کر چھوڑیں۔ بابا پڑھدا رہندا ہا، اے کمینہ سݙیندا ہک کوں ہا۔ پیو پتر دا کوئی پیار اتنا ہا، ویندے ݙوہیں۔ تہاݙی زندگی ہووے۔ اے تقریباً ہݨ ہر منہ چوں ہے نکلی۔ تے ذکر سݨݨ دا حق ہی ایویں بݨدا ہے۔ پر ذاکر حسین دی حیثیت نال میݙی ہر مجلس وچ کوشش ہوندی ہے، میں اس انداز دا پڑھاں جو ہر منہ چوں ہے نکلے، ہر اکھ دا وضو ہووے، تے ہر ہتھ قبر حسین نال مس ہووے۔ چپ کر کے جیڑھے ٻیٹھے ہو، لفظ اشارے دا ہا۔ ڳالھ تہاݙے تے مک ڳئی، میں آکھیا پیار ٻہوں ہانے۔ چپ جیڑھے ٻیٹھے ہو، تساں ݙساؤ، اے پیار ہئی یا مجبوری ہئی؟ ہاں؟ مجبوری نا؟ کیڑھی مجبوری؟ ہک ہی کڑی چ ݙوہیں پابند ہیں۔ سپاہیاں آ کے ہکل نہیں ماری۔ جݙاں اے پہنچن، تاریخ آہدی ہے، سجاد کڑیاں دے مصلے تے سجدے چ مصروف ہا۔ ہکل ننے ماری۔ اڳے قیدی سݙیندے ہن، اڄ قیدی کر کے ننے سݙا۔ سجاد دے زنجیراں کوں آ کے چھکی ݙتی نے۔ گردن ݙکھی ہس، پیر ݙکھس، گسنیاں ݙکھیاں۔ محمد باقر دی گردن کوں جھٹکا لڳا۔ فرمیندن، کریندا تاں اللہ دی عبادت پیاں ہیں، اللہ دی عبادت تاں میکوں سکون نال کرݨ ݙیو ہا۔ آہدن، سجاد تیکوں حاکم وقت دربار اچ یاد کیتے۔ سید آہدے، شرم نہیں وی آندی، میکوں لا کے آہدے وے حاکم وقت؟ اے وی ڄاݨدے ہو، اوندی طرفوں بھیڄا ہویا حاکم میں آپ ہاں۔ فرمیندن، باقر اٹھی، پیشی تے ڄلݨے۔ میں تھوڑی نہیں پڑھݨی، میں رڄ کے مکاݨ ݙیوݨی ہے۔ میݙا پنجواں امام آہدے، بابا، ادھی رات تے بابا، اے وی کوئی پیشی the time ہے؟ 70 سمجھ آ ونڄی تاں ہے تیݙے وس اچ ہے۔ پتر دے رخسار چم کے آہدے، ناز نہ منا، ݙینہہ دیاں پیشیاں انہاں دیاں ہوندیاں جنہاں دا کوئی وطن ہووے، کوئی وارث ہووے۔ میݙا لال، بھاویں رات دے ایں ویلے ونڄݨے، شکر دا سجدہ ادا کر۔ محمد باقر، اے تیݙی تے میݙی زندگی دی پہلی پیشی ہے جیندے اچ اساں کلہا ونڄݨے۔ میݙیاں پھپھیاں ستیاں پئین۔ ایں انداز دے نال اٹھ جو ساݙے ونڄݨ دا کہیں کوں پتہ نہ لڳے۔ بابا پڑھدا رہندا ہا، کڑیاں ٻہوں سنبھالیاں نے۔ ویندی جھا تے کہیں ہک دی کڑی نال کڑی رلی۔ محافظہ امامت اپݨی جھا توں اٹھ کے آہدی ہے، کن ویندا ہیں میݙا قیدی ٻچڑا؟ اماں پیشی تے وینداں۔ سیدہ عالیہ، تیݙے حوصلے توں زندگی قربان کراں۔ میݙی سائݨ آہدی ہے، وت 5 منٹ رک، میکوں قافلہ جڳاوݨ ݙے۔ سید آہدے، کہیں کوں نہیں جڳاوݨا، ساݙی کلھی پیشی ہے، اساں کلھا ونڄݨے۔ میݙی سائݨ آہدی ہے، حاکم بدل ڳئے۔ سجاد آہدے، حاکم اوہو ہے، قانون بدل ڳئے۔ اڄ اساں کلھا ونڄݨے۔ میݙی سائݨ آہدی ہے، کلھا نہ ونڄݨ ݙیندی۔ سجاد، اڄ وی اپݨا وعدہ یاد ہے۔ کیویں تیکوں دشمن دے دربار اچ کلھا ونڄݨ ݙیواں؟ میں تیݙے بابے دے نال وعدہ کر کے ٹری ہائم، حسین بھاویں میݙی نسل مک ڳئی ہے، تیݙی نسل دی قیامت تک ضامن ہاں۔ سید آہدے، اماں گھبرا نہیں، یزید میݙا قاتل نہیں۔ میں زمانے دا امام ہاں، میں ڄاݨداں میݙی شہادت کوں ہالے وقت رہندا ہے۔ اے اشارے دے لفظ ہن، کوئی بے معنی میݙا لفظ نہ ہوسی۔ درد آلا تے معنی خیز لفظ ہوسی، جے سمجھ سڳدے ہو۔ سجاد آہدے، اماں ہالے وقت رہندا ہے، اڄاں تاں صرف سال رناں۔ تیݙی چادر کوں میں 40 سال رت رووݨے۔ بھلا ہݨ میݙی سائݨ آہدی ہے، نال نہیں نیندا، وت سݨ کے ونڄ، جے تک نہ آسیں کھڑی رہساں۔ جے تک نہ آسیں میں کھڑی رہساں۔ سجاد آہدے، تھک پوسیں۔ کیݙی سوہݨی ذاکری جیڑھی بزرگ کر ڳئن۔ بزرگ پڑھدے رہندے ہن، میݙی سائݨ آہدی ہے، نہ گھبرا، تیݙے پیو تے بعد تیݙے پیو دے قاتلاں اتنا کھڑائے، میں 72 گھنٹے ہی کھڑ سڳداں۔ کوشش کریں دیر نہ لاویں، دیر کریسیں ٹکراں مار کے اتھائیں مر ویسیں۔ بھئی او ذہن اچ رکھݨے، سجاد دربار ڳئے، پھپھی کھڑی رہی۔ سپاہیاں آ کے اتھ کھڑائے جتھاں نت کھڑدے ہن۔ آ یزید سپاہیاں کوں آہدے، سیداں کوں کھڑاوݨا نہیں، کڑیاں موکلیاں کرو۔ وݙے گھر دے فرد ہن، سال دے تھکے ہوئن، کرسیاں گھنو۔ دل ہلی تاں ہے کر چھوڑیں، پیو پتر کرسیاں تے ٻاہون، کرسی دا ناں ہے سجاد دی رت ودھ ڳئی۔ رت رو کے آہدے، اڄ ݙینہ ہے، اوں ویلے شرم نہ وی آندی، جݙاں ایں دربار اچ میݙی 4 سالاں دی بھیݨ پیر رکھدی ہئی۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ ایہا جاہ تاں ہئی جتھاں کھڑ کے آہدی ہئی، سجاد میݙیاں تلیاں پھٹ ڳئیاں۔ کرسی نہ ݙے۔ جیندے اکبر جیہے ویر مارے ونڄن، او کݙاں کرسیاں تے ٻاہندن؟ بہر بے شک امیرانہ زندگی گزاری کر۔ مجلس اچ مٹی تے ٻاہݨ کوں غربت نہ سمجھا کر۔ تیݙی امیری سجاد توں ودھ نہیں۔ باوضو کھڑاں، چوتھی نسل توں ذاکر ہاں۔ حسین دی قبر سامݨے ہے۔ ذمہ دار لوگاں دی موجودگی اچ میݙی گواہی ݙے چھوڑے۔ حسین دی قبر دی قسم ہے، کربلا دے واقعے توں بعد سجاد دی پوری زندگی مٹیاں تے گزری۔ تے مٹی تے ٻاہݨ کوں غربت نہ سمجھا کر۔ اے ہݨ وی تہاݙے وچ ٻیٹھا ہوسی۔ اے ساݙیاں کوتاہیاں ہن، اے ساݙیاں کمیاں ہن۔ اساں ݙیکھ نئیں سڳدے، سجاد تاں آندے۔ تے کوشش ہی کرائے۔ مجلس جیڑھے ویلے آئے کرو، تھک ونڄݨی تقاضۂ بشریت ہے۔ پر درس دی جاہ ہے۔ میں منت کر کے آکھساں، ہک کوں سݨنی تاں وت اوکوں کلہا سݙ گھدا کر۔ ٻیٹھا کر تاں وت کوشش کیتی کر، نہ اٹھا کر۔ اکھاں نال تاریخ پڑھی ہم۔ کوئی مومن ہی آوے، سجاد اٹھی کے استقبال کرے۔ کیا تیکوں اے برداشت ہے، سجاد کوں تیݙی وجہ توں وت وت اٹھݨا پووے؟ تو کوشش کرے، ہݨ مجلس آخر اچ داخل ہے۔ میݙے بعد ہک ݙو ہی ٻئے مولا دے ذاکرین جیڑھے پڑھسن۔ تے وت جیندی رعیت ہے، اڄ اوندی یتیمی ہے۔ تے لڳداں دا پتہ جنازاں چ لڳدے۔ جیڑھے لڳدے ہوندن، او جنازے کوں کنڈ کر کے نہیں ویندے۔ تاں میݙی اپیل ہے، کوئی ایویں ٹر نہ ونڄے۔ میں آپ ہی پڑھ کے ٻہساں۔ امام دے جنازے اچ شریک ہو کے ویساں، ایویں میں ہی نہیں ٹر ونڄݨا۔ سید آہدے، مقصد بیان کر، کیوں سݙئی؟ آہدے، سجاد کرسی تے نہیں ٻہندا، حسن جیہے امیر دا بھتریجا ہیں، آ تخت تے ٻہہ۔ سجاد آہدے، اوں تخت تے ٻہواں جتھاں شراب پی کے آہدا ہاویں، انہاں وچوں علی دی وݙی دھی۔ کیوں سݙئی؟ توجہ بھئی، شیعہ ہو بھاویں سنی ہو، مقصد دی ڳالھ نہیں، توجہ کرائے۔ آہدے، حسین دا ٻچڑا، ملک سنبھال، خزانے سنبھال، رعیت سنبھال، فوجاں سنبھال، جو کجھ میݙے کول ہے ہر شے سنبھال، بدلے چ میݙا معمولی کم کر۔ سجاد آہدے، ایݙا وݙا لالچ ݙے کے، او تیݙا کیڑھا معمولی کم ہے جیڑھا میݙے کول کریندیں؟ یزید آہدے، پیو دا خون معاف کر۔ دیوار نال ٹکر مار کے آہدے، دنیا دی دولت کٹھی کر کے ݙے، میݙی بھیݨ دی ہک جھݨک دی مل۔ اللہ مان، اللہ مان، ایویں حق بݨدا ہے ذکر سݨݨ دا جیویں ہݨ پئے سݨ۔ نوکر ہاں، نوکر۔ توں میݙے بابے دے خون کوں ایݙا سستا سمجھے؟ میݙے بابے دا خون ایݙا سستا نہیں۔ نالے میݙے کول جو معافی منگدیں، میں کوئی کلہا وارث ہاں؟ سجاد آہدے، میں ہاں پڳ دا وارث، میݙے بابے دے خون دے وارث میݙے کول ہی ودھ ہن۔ یزید آہدے، کون کون وارث؟ سجاد آہدے، پہلے نمبر تے اللہ۔ ڳالھ تہاݙے تے مک ڳئی بھئی، کون ہے حسین دے خون دا وارث؟ او آپ ہے نا۔ چاچا حسین او سخی ہئی جیڑھا اپݨے قاتل کوں ہی بخش چھوڑیا۔ او پیو دا پتر نہیں جیں قاتل کوں شربت پلایا۔ ہاں؟ حسین اپݨے قاتل کوں ہی بخش چھوڑیا، پر اے توحید دا حسین دے نال وعدہ ہے۔ سردار ہی تیکوں بݨائم۔ محشر آلے ݙیہاڑے جیندے دل اچ تہاݙی حب ہوسی، بخش چھوڑیساں۔ جیکوں آکھسیں توں اوکوں بخش چھوڑیساں، ہر کہیں کوں بخشیساں، تیݙے قاتل کوں نہ بخشیساں۔ پہلے نمبر تے اللہ۔ سجاد آہدے، وت میݙے بابے دا او نانا جیڑھا مہر تے چیندے تھکدا نئیں۔ تریجھے نمبر تے میݙا ݙاݙا علی۔ معافی منگدیں تاں وارث میں ݙسینداں۔ چوتھے نمبر تے او ماء اے جیڑھی چکیاں پیہ پیہ پلیندی رہی۔ پنجویں نمبر تے میݙا چاچا حسن امیر۔ بابا پڑھدا رہندا ہا، وت کئی دفعہ ٻیٹھے، کئی دفعہ اٹھے۔ تے رت رو کے آہدا ہے، انہاں ساراں توں ودھ وارث او ہے، جیکوں ویڑھے چ ٹرݨ دی ݙا نئیں آندی۔ بغیر چادر دے تیں 9-9 میل بازاراں چ ٹرے۔ اے آہدا، سجاد، میݙا مقصد اے نئیں۔ سݙا میں ایں واسطے ہے، میݙی طرفوں تیݙیاں قیداں رہا۔ وطن ول ونڄ۔ قدر کیتی کرو ہر لفظ دی، تساں ادب سݨسو۔ اے ہݨ لوگ ویرن، سچ ڳالھ ہے، ادب سݨنا چھوڑ ڳئے۔ ظلم ایسا نہیں جیڑھا سادات تے نہ تھیا ہووے، پر لازم تاں نہیں جتھاں توہین ہووے بندہ اوہی پڑھی ونڄے۔ ہاں، شریفاں دا ذکر ہے، شریف بݨ کے کیتا ونڄے تاں چنڳا ہے۔ شریف ہین اڄڑ جو ڳئے، جیندا جیویں دل آہدے او اونویں پڑھی ویندے۔ جیویں تہاݙے بزرگ سݨدے ہن تے اشارے تے ادب دی ذاکری کوں سمجھیندے ہن، کوشش کرو ادب دی ذاکری کوں سمجھو۔ سید آہدے مقصد بیان کر، آہدے میݙی طرفوں تیݙیاں قیداں رہا، وطن ول ونڄ۔ سجاد آہدے میݙا کوئی وطن بچ ڳئے؟ اے آہدے وطن نہیں تیݙا مدینہ؟ ٹھڈا ساہ بھر کے آہدا یزید، میݙا وطن مدینہ ہووے ہا، میݙا بابا دیگر کوں جندرے ݙے کے ٹرے ہا؟ نالے تیݙی ایں ڳل دا جواب میں نہیں ݙیوݨا۔ جواب او ݙیندا ہے جیڑھا سالار ہووے۔ مرد میں ہاں، میݙے قافلے دی سالار میݙی پھپھی ہے۔ تساں سݨ سنگو، جھولیاں ذکر سݨݨ لڳے ہو، میں ہک لفظ اچ علی دی دھی دی عزت ݙسینداں جو کیݙی عزت دی مالک ہے۔ یزید آہدے، توں سالار نہیں تاں وت توں کون ہے؟ بلوٹ آلیو، 5 سالاں دے پتر دے سر تے ہتھ رکھ کے آہدا ہے، اساں ݙوہیں پیو پتر پھپھی دے اٹھ دے مہاری ہیں۔ کہیں کوں تاں سمجھ آ ڳئی ہے۔ میرے شیعہ سنی دوستو، تاریخ اچ عالیہ اس کوں آہدن جیندے اپݨے اپݨے زمانے دے ترے امام اٹھ دے مہاری۔ اے آہدے ونڄ پھپھی کول پچھ آ۔ ہݨ کوئی زیادہ دیر تاں نہیں ہوئی میکوں پڑھدے، چند منٹاں چ میں لفظ ادا کیتے۔ ہاں، 15-20 منٹ ودھ توں ودھ میکوں لفظاں دی ذاکری کریندے پڑھدے تھئے ہوسن اتھاں۔ 15-20 منٹاں چ میں لفظ ادا کیتن۔ جیڑھے امام دا جنازہ آوݨا ہے، میکوں ایندی عزت دی قسم۔ مقدمین پڑھدے ہن، سجاد جتنی جلدی کیتی، ونڄݨ تے ولݨ تک 3 گھنٹے لڳے۔ 3 گھنٹاں توں بعد آ کے ݙٹھس، جتھاں کھڑا ڳیا ہا، اتھائیں کھڑی۔ امیر بندہ ہے جیندے منہ چوں ہے نہیں۔ میݙو ݙیکھ جوان، میݙو ݙیکھ، سامݨے والے کوں آکھ، میݙو ݙیکھ۔ جتھاں کھڑا ڳیا ہا، کھڑی ہے۔ کے بݨی ہے؟ کیوں سݙا نے؟ مجلس قبول میݙی اوں ویلے ہوݨی ہے اتھاں جݙاں میݙا اپݨا اندر صاف ہوسی۔ تے حسین دا ذات گواہ، اے ذکر گواہ، میں جݙݨ ہی پڑھے، اتھوں پڑھے۔ خلوص نال نوکری ݙتی ہے۔ تے ہݨ ہی میکوں پتہ ہے جو میں کتنے خلوص نال پیا پڑھداں۔ ہاں، میں بانی، میں نہ ہی پڑھاں تاں گلہ نہیں۔ ہر کہیں کوں پتہ ہے، اڄ دی مجلس دا سارا انتظام ہی میݙے کول ہوندا ہے۔ پر بحیثیت بانی میں کوشش پیا کرینداں، میں تہاݙے واسطے سجا کے اونویں پڑھاں جیویں میݙا بابا پڑھدا۔ بابے انہاں دی یاد اچ پیا پڑھداں۔ اے لفظ ہے، ایندی قدر میں گھنساں۔ ہک بندے ہی قدر نہ کیتی، ذکر دی قسم ہے، ہاں ݙکھسی۔ بی بی آہدی ہے، کیوں سݙا نے؟ سجاد آہدے، اماں، او آہدا ہے، تہاݙیاں قیداں رہا ہن، وطن ول ونڄو۔ میں ہر بندے کول قدر گھنݨی ہے۔ میݙی سائݨ آہدی ہے، وت تیں کیڑھا جواب ݙتا ہے؟ سجاد قدماں تے ہتھ رکھ کے آہدے، اماں، جواب تساں ݙیوݨا ہے۔ اگر میں جواب ݙیوݨا ہووے ہا، تیݙی جتی وی شام نہ آوے۔ تہاݙی اپݨی مرضی۔ اے تاں او ہائے کریسن جیڑھے سجاد دی طاقت توں واقف ہن۔ درجات بلند ہوون میݙے ݙاݙے ہوناں دے۔ او پڑھدے رہندے ہن، ہاشمی جواناں دی طاقت کوں کٹھا کرو، ہک عباس بݨدے۔ و جنہاں انہاں کوں سݨے، او گواہی ݙیسن۔ او پڑھدے رہندے ہن، 1000 عباس دی طاقت کوں کٹھا کرو، حسین دا ہکو سجاد بݨدے۔ سید آہدے، اماں جواب تساں ݙیوݨے۔ میݙی سائݨ آہدی ہے، جواب میں ݙیوݨے، تاں ونڄ اوندے کول پچھ۔ اوندا زندان تھک پئے۔ ہݨ جو قیداں چھڑیندا ہے، شام اچ پتھر مک ڳئے۔ سجاد، پہلے میکوں اے ݙسا، اپݨی شکست منیندا ہے؟ او میݙی جیت تسلیم کریندا ہے؟ توں امام ہیں، توں ڄاݨدا ہیں جیڑھے مقصد واسطے میں ایݙے ݙکھ ݙٹھن۔ میں شام آئیاں، میں سر دی چادر ݙتی۔ سجاد میکوں ݙسا، او منیندا ہے نا جو میݙا باغی نئی، میݙا نمازی ہئی؟ ہا اماں، منیندا ہے۔ کربلا دو منہ کر کے آہدی ہے، حسین جنگ جتی ٻیٹھی ہاں، تیکوں منائی ٻیٹھی ہاں، تیݙے دشمن کول منوائی ٻیٹھی ہاں۔ بھیݨ بھیݨ ہوندی ہے، بھرا بھرا ہوندے۔ میݙی سائݨ آہدی ہے، سجاد وت اے قانون ہے، جیڑھا جنگ جت ونڄے، او مطالبے منویندے، شرطاں نہیں، مطالبے۔ سجاد آہدے، دشمن کول کیڑھا مطالبہ منویندیں؟ میݙی سائݨ آہدی ہے، گھبرا نہیں میݙا پتر، مطالبہ اپݨا حق ہوندا ہے۔ تے میݙے توں پہلے دربار اچ کھڑ کے حق میݙی ماء وی منگا ہا۔ میں اپݨا حق منگݨے۔ سجاد آہدے، لکھوا۔ بلوٹ آلیو، قدیمانہ عزادارو، میکوں ݙساؤ، لکھݨ واسطے کاغذ ہئی؟ قلم، سیاہی؟ اشارے جیڑھے سمجھ سڳدے ہو، کاغذ دی جھا پھٹی ہوئی عبا، قلم دی جھا انگل شہادت، اشارے دی ذاکری کوں جیڑھے سمجھدے ہو، سیاہی دی جھا غیرت دے سمندر دا پاݨی، جیڑھا اکھیں چوں رت بݨ کے لڑھدا کھڑا۔ سجاد آہدے، لکھوا۔ میݙی سائݨ آہدی ہے، لکھ چا، ترے محمل، بشیر مہاری، لٹ دا سامان، شہیداں دے سر۔ سال جیڑھے زندان اچ قید نبھائیم، ایویں نہ چھوڑیساں۔ ایکوں امام بارگاہ بݨیساں، عزا خانہ بݨیساں، بھرا دے ݙکھاں دی ذاکری کریساں، بھرا کوں رڄ کے روساں، جیویں رووݨا ہئی میں رنی نہ۔ باقی ٻیٹھیاں نی، پچھدا ونڄ تے لکھدا ونڄ۔ بابا پڑھدا رہندا ہا، سجاد ہر کہیں کول پچھے، ڄاݨ کے ہک ماء کول نس پچھا۔ او کیڑھی ماء ہئی جیڑھی وکھری دھپ تے ٻاہندی ہے؟ او اصغر دی ماء۔ سجاد کنڈ کر کے ٹرے۔ اصغر دی ماء کربلا دو منہ کر کے آہدی، اکبر دا بابا، پک ہو ڳئے، سیداں نال میݙے رشتے مک ڳئے۔ اڄ میݙا اصغر میݙی جھولی اچ ہووے ہا یا میݙی دھی ہووے ہا، تیݙا ٻچڑا ایویں کنڈ کر کے نہ گزریا۔ زنجبار دی شہزادی، ہر دور دے سادات دی محسنہ، معظمہ جناب سیݨ فضہ، سجاد دے دامن کوں چھکی ݙے کے آہدی ہے، او میݙا رت رووݨ آلا، ہر کہیں کول پچھئی، اوں ماء کول نوی پچھا جیندا مسلماناں ݙاج وی لٹ گھدا۔ سجاد آہدے، اماں، او میݙے بابے دی غیرت ہے، میں ایں واسطے نہیں پچھا، میں اوندے کول کیویں پچھاں جو تیݙے کناں دے زیور کئیں لٹے، تیݙے ہتھاں دے زیور کئیں لٹے؟ اماں، میں کنڈ پچھوں کھڑداں، میکوں توں پچھ ݙے۔ فضہ کول آ کے ڳل اچ ٻہیں پا کے آہدی، او میݙی پیاری نونہہ، ٻیا ویݨ نہ کریں، ہکو ہے تے بیمار ہے، متاں مرݨ توں پہلے مر ونڄے۔ او ݙیکھ، تیݙی کنڈ پچھوں رت کھڑا روندا ہے۔ میݙی سیݨ آہدی، اماں، میݙے ٻچڑے کوں آکھ، او رت نہ رووے۔ میں کجھ نہ لکھویندی، میں اوندے تے راضی ہاں۔ سجاد آہدے، اماں، کجھ تاں لکھا، ہر منہ چوں ہائے سݨنا چاہنداں۔ میݙی سیݨ آہدی ہے، لکھدئی ہیں تاں میݙی ݙو نشانیاں لکھ۔ سجاد آہدے، حکم کر۔ میݙی سیݨ آہدی ہے، بھیݨ دے در لکھ چا، بھرا دا چولا لکھ چا۔ جݙݨ دا اصغر کوں جھولی چوں ٹوریم، میکوں اصغر بغیر نندر نہیں آندی۔ بس بھئی، ساریاں بیبیاں دے مطالبے پچھ کے سجاد دربار دو ٹرے۔ بابا پڑھدا رہندا ہا، میری سائݨ ویندے ہوئے پتر کوں ہکل ݙتی، سجاد، میݙے کول ہی پچھئی، ہر بی بی کول ہی پچھئی۔ سجاد، میݙے ٻئے مطالبے لکھے نہیں، میݙا ہک آخری مطالبہ۔ سجاد آہدے، حکم کر۔ میݙی سائݨ آہدی ہے، ہݨ جݙاں ولیں اوندے کول لکھوا کے آویں، اڄ توں بعد عورت جتنی مجرم ہووے، کڑیاں نہ پیسی۔ بھاویں آپ بے جرم پاتی ہم، ٻیا کہیں کوں نہ پاوݨ ݙیساں۔ میری گواہی ݙیوائے شیعہ سنی دوستو، میری سائݨ دا ہک قانون دنیا چ اڄ تک برقرار ہے۔ مطالبے لکھ کے سجاد دربار ہے۔ یزید آہدے، کیڑھا جواب؟ سجاد آہدے، مطالبے۔ آہدے، منینداں۔ میݙے امام فہرست رکھی، پڑھدا ڳئے، دستخط کریندا ڳئے۔ یقیناً انہاں سطراں چ درد اتنے، اتھاں حسین دی قبر رکھدیں تے تیݙے منہ چوں ہائے نکلسی۔ سادات دے جیڑھے مطالبات ہن، بلوڑ دی عظیم دھرتی دے واسیو، اے اتنے دردناک ہن۔ تساں تازہ دار ہو، انہاں کوں پڑھݨ توں بعد یزید جھیاں سنگ دل رووݨ لڳ ڳئی ہے۔ او کیڑھے مطالبے؟ او دو مطالبے ہن، اے پڑھدا ہے، دستخط کریندا ہے۔ یکدم ہک مطالبے تے ایندی دید پئی ہے، اے بے ساختہ رووݨ لڳ ڳئی ہے۔ کجھ دیر رووݨ توں بعد سجاد دو ݙیکھ کے آہدے، سجاد، تیݙا حق بݨدا ہا، ہانی سارے ملکیتی، منگدا ہی ہاویں تاں 53 منگیں ہا، ترائے محمل کیوں منگدیں؟ پتھر دل دا میں ضامن ہاں، دیوار نال ٹکر مار کے آہدے، ہݨ پور ایہو کجھ بچے جیڑھا ترائے محملاں تے کافی ہے۔ ݙوجھا مطالبہ جتھاں ایندا قلم رکے، اے رنے، آہدے، شہیداں دے سر کیوں منگدیں؟ اے سال دے کٹھے ہوئے سر تیݙے کیڑھے کم آوݨن؟ سجاد آہدے، تیݙے واسطے چھڑے سر ہن تے جنہاں کوں لاشاں تے تیں رووݨ ہی نہ ݙتا، انہاں واسطے تاں سال توں بعد اڄ جنازے آوݨن۔ اے آہدے، وت سارے سر ݙیساں۔ تیݙے بابے دے سر تے میݙی ہک شرط ہے۔ سجاد آہدے، کیڑھی شرط؟ آہدے، میں سݨے بھیݨ تے بھرا دی وݙی محبت ہے۔ میں ازماوݨا چاہناں، تیݙے بابے دا سر صندوق اچ رکھساں، تالا لیساں، چابی تخت تے رکھساں۔ تیݙی پھپھی زندان اچوں ٻہہ کے سݙے، میں ݙیکھݨا چاہنداں تیݙا بابا ویندا کیویں؟ سید آہدے، ایں ڳل دا جواب میں پھپھی کول پچھ کے ݙیساں۔ ٻاہر ہی جیڑھے ٻیٹھے ہو، میݙو ݙیکھو، میں ثواب سمجھ کے مومناں کوں ݙینداں۔ میکوں تساں ݙساؤ بھئی، شیعہ سنی دوستو، صاحب عقیدہ لوگو، کیا راز امامت نال سید سجاد پھپھی دا جواب نہیں ڄاݨدا؟ ڄاݨدے ہیں نا؟ کیوں آکھیس جواب پھپھی کول پچھ کے ݙیساں؟ یزید جیں کمینے کوں سجاد ݙساوݨا چاہندا ہا جو میݙی پھپھی کتنی جرات دی مالک ہے۔ زندان ہے، اماں او اے شرط رکھدے۔ میݙی سائݨ آہدی ہے، تیں دستخط کیتے؟ نہ اماں۔ کیوں؟ سجاد آہدے، معاملہ ہے بھیݨ تے بھرا دا۔ ازماوݨ والا دوست نہیں، دشمن ہے۔ تساں آکھو تاں میں دستخط کراں۔ میݙی سائݨ آہدی ہے، دستخط ہی کر چھوڑ۔ تے اوکوں ونڄ کے آکھ، علی دی دھی پئی آہدی ہے، کیا تیں میکوں اپݨی قیدݨ سمجھے؟ توں حسین نال میݙی محبت ازمیندیں، اوندے نال میݙی محبت ازمیندیں، جیندے پچھوں میں نانے دا وسدا مدینہ چھوڑا، میں جنگل ݙٹھے، پہاڑ ݙٹھے، بھرا کسدے ݙٹھے، سر دی چادر ݙتی، بازار ڳئیاں، دربار ڳئیاں، نروار ݙتے، پتھر جھلے، ایں شرابی نال ٻولیاں۔ کیا سمجھیندیں؟ میں سݙیساں، بسم اللہ، میں تہاݙے انتظار اچ ہم جے سچ پچھدے ہو۔ میں سݙیساں، او نہ آسی، اوکوں ونڄ کے آکھ، توں میݙی محبت ازمیندیں، میں اپݨا اختیار اگر ازماواں، توں چھڑا حسین آہدیں، میں حسین آکھ کے اڳوں ٹر پوواں، تیݙی شام مدینے تک میݙے پچھوں ٹردی آوے۔ پر ایویں نہیں۔ جے میݙی محبت ازماوݨی ہے، وت سݙݨ آلی کلی میں نہ ہوواں، ݙیکھݨ آلا اے کلا نہ ہووے۔ بی بی آہدی ہے، انہاں کوں تاں اے سݙے، جݙاں پہلی دفعہ آئی ہم تے جنہاں کوں اے آکھا ہیس، باغی آ ڳئے۔ وت صرف اے نئیں، دنیا ݙیکھے میں شام آئی کیوں آں، ہر اکھ ݙیکھے بھیݨ سݙا کیویں، بھرا بھیݨ دی سݙ تے آیا کیویں۔ دو اعلان شام دی نگری چ ہوندے ودن، 4 منٹاں دی تمہید، 8، 10 منٹاں دی بقایا مجلس۔ پہلا اعلان، سال دی چپ کیتی وطن ولی ویندی ہے۔ چاچا، اے تھک ڳئن۔ میݙی مجلس دا ایہو لفظ آ۔ ایں واسطے تاں میں اول ہی چ آکھا ہے، تساں ادب دی ذاکری کوں سݨݨ چھوڑ ڳئے ہو۔ ایں لفظ دی گہرائی چ وکھرا ٻہہ کے ونڄے، سال دی چپ کیتی وطن ولی ویندی ہے۔ مکاݨ تے کوئی پابندی کوئی نہیں۔ تے ہݨ شام دے وچ پہلی دفعہ پتھراں آلی نہیں، ہنجواں آلی مکاݨ ہے۔ جیڑھا مکاݨ ݙیوݨا چاہوے ݙے سڳدے۔ ݙوجھا اعلان، 5 صفر ٻدھوار، بھیݨ بھرا کوں سݙݨے، بھرا دا چھڑا سر اے۔ جئیں جئیں بھیݨ بھرا دی محبت ݙیکھݨی ہووے، شام اچ جمع ہو ونڄو۔ 5 صفر دا ݙینہہ ہوئے، پہلے کولوں دگنا رش۔ بابا پڑھدا رہندا ہا، پہلے جݙاں آئیاں ہین، اوں ویلے آئے ہین صرف بدمعاش۔ بلوٹ آلیو، ہݨ تہاݙے وانگوں شریف کلھے نہیں آئے، دھیاں نال رلا۔ مدت دے بعد نبی دے گھرانے دا معجزہ ݙیکھو۔ سپاہیاں کوں آہدے، ونڄو اکبر دے بابے دا سر معراج دی منزل توں لہاؤ۔ ایویں آکھاں نا، تساں کیا سمجھدے ہو معراج دی منزل ہے؟ ڄاݨدے ہاں، اے وی میکوں پتہ ہے او کیڑھی منزل ہے تے حسین اتھاں کیویں ریہا۔ پر میں ذاکر بعد اچ ہاں، عزادار پہلے ہاں۔ ݙس نہ سڳدا او معراج دی منزل کیڑھی۔ اے تہاکوں ݙسینداں، جݙاں دا اے سر جدا تھیا ہا دھڑ نالوں، اڄ پہلا موقع ایندی بے ادبی نہیں تھئی۔ سونے دا تھال، اتے ریشمی رومال، ہائے کر چھوڑیں تاں ایہو کجھ کافی ہے، بھاویں سونے دے تھال اچ ہئی، ہئی چھڑا سر۔ غریب دا دھڑ نال کوئی نہ۔ اے سر چا کے ٹرے شام دے گرد و نواح دیاں مومنہ عورتاں، جنہاں کوں اے پتہ لڳے جو ولی ویندی اے۔ مکاݨ تے پابندی کوئی نہیں، جلوس دے جلوس، ٹولے دے ٹولے بݨا کے سیدہ عالیہ کوں مکاݨ ݙیوݨ ویندیاں پئین۔ 70 عورتاں دا ہک ٹولہ ہے، جنہاں دا گزر انہاں سپاہیاں نال ہوئے۔ ہک چٹے سر آلی عورت اڳاں ودھ کے ہک سپاہی دا دامن ہلا کے آہدی ہے، پتر سپاہی، سال توں بعد شام اچ وت ٻہوں رش ہے، تیݙے کول وقت ہووے تاں میکوں کھڑ کے ݙسا، وت کہیں شریف دا گھر لٹ تاں نوے گھدا؟ اے آہدے، کیوں اماں؟ آہدی ہے، کٹھے تساں اوں ویلے تھیندے ہو جݙاں کہیں شریف کوں لٹو۔ آہدے، نہ اماں، جیڑھے سال پہلے لٹے ہیں، کربلا کٹھے ہیں، انہاں چوں جیڑھے قیدی تھی کے آئے ہیں، انہاں قیدیاں چوں جیڑھے بچ ڳئے، قیداں چھٹ ڳئیاں۔ کجھ سطر تے میں مکا لینداں، اڳلا حصہ تساں چا پڑھے۔ انہاں دیاں قیداں چھٹ ڳئیاں۔ انہاں چوں ہک بھیݨ ہے جیں بھرا دا سر منگے۔ ساݙے حاکم شرط رکھی ہے جیڑھی تہاکوں پہلے ݙسا ڳئی ہاں۔ میݙے نزدیک نواں کوئی نہیں آیا، پہلے لفظ توں جیڑھے نال ہو۔ شرط تہاکوں پہلے ݙس ڳیاں۔ آہدن او ایݙی جرات آلی بھیݨ ہے، اوں او شرط قبول کیتی ہے۔ اے ہݨ لوگ جھا جھا توں کٹھے تاں تھیندے پئن، بغیر دھڑ آلا سر ویسی کیویں؟ اے آہدی وت تعارف کرا، بھرا کون ہے تے او جرات آلی بھیݨ کون ہے؟ تیݙا دل ہلے تاں توں ہائے کریں۔ سپاہی آہدن وطن مدینہ ہے، بھیݨ دا ناں عالیہ، بھرا دا ناں حسین۔ اکھ چک پا کے آہدی ہے، شرم نوے آندی، جیڑھا نیزے تے قرآن پڑھ سڳدا ہے۔ بھیݨ دا پردہ بچاوݨ واسطے 6 لکھ بدمعاش اچ جیڑھا قرآن پڑھ سڳدا ہے، اڄ اوں بھیݨ دے سݙݨ تے کیا نہیں آ سڳدا؟ کتھے حسین، اساں منݨ آلیاں ہیں، اساں زیارت کرݨی ہے۔ اے آہدن سر ساݙے کول ہے، زیارت نوے کر سڳدیاں۔ کیوں؟ تہاݙے نال کوئی ضامن کوئی نہیں۔ اے آہدن کون ضامن؟ اے آہدن کوئی مرد ضامن ݙے۔ اے آہدین ساݙا کائنات دا عظیم ضامن۔ سپاہی آہدن کون؟ آہدین ایہو حسین۔ ساݙے نال ٻول پیا، وت بھیݨ دو ہی لڳا ویسی۔ سال توں بعد اکبر دے بابے دا سر سونے دے تھال اچ تڑپا۔ سال دیاں بند اکھاں حسین کھولیاں۔ اے تاں سارے ڄاݨدے ہو نا بند کتھاں تھئیاں۔ سال توں بعد اڄ کھولیاں۔ سپاہیاں کوں آہدن، جلدی میکوں ہے یا بھیݨ کوں مٹی تے ݙیکھݨے؟ انہاں کوں زیارت کرݨ ݙیو، میں حسین کوں زوار بڑے پیارے ہن۔ سپاہیاں سر ݙتا ہے، دل ݙکھے تاں معاف چا کرائے۔ تاریخ آہدی ہے، سر دی کیڑھی حالت، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے، پیشانی زخمی، آبرو کٹے ہوئے، اکھیں زخمی، ہونٹ زخمی، ہائے کر نہ کر تیݙی مرضی، ݙاڑھی تے اکبر دا خون۔ ہک سر جھولی چ پاتا ہے، 69 سڄوں کھٻوں حلقہ ٻدھا ہے۔ سڄے پاسے دا زخم چم کے آہدی ہے، عالیہ دا ویر توں ہیں۔ ݙوجھی عورت کھٻے پاسے دا زخم چم کے آہدی ہے، جیڑھی زندان اچ رل کے مر ڳئی ہے، اوں سکینہ دا بابا توں ہیں۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے۔ سید آہدے، ہا مایاں۔ آہدین، توں حسین ہیں، اساں تیݙیاں کنیزاں ہیں۔ سخی پیو دا پتر ہیں، پندیاں ہیں، ساکوں خالی نہ ولائیں۔ سید آہدے، سوچ کے سوال کرائے، مدینہ نہیں، اے شام ہے۔ سید آہدے، اتھاں ایݙا غریب ہاں، میݙی بھیݨ دے سر تے چادر ہی کوئی نہیں۔ سید آہدے، اتھاں ایݙا غریب ہاں، میݙی دھی کوں کہیں کفن ہی نہیں ݙتا۔ مولا دنیا دا کوئی سوال نہیں کریندے۔ سید آہدے، جنت دا ضامن میں ہاں۔ مولا تیݙا نانا ݙس ڳئے، جنت دا مالک ہی توں ہیں، جنت تیݙی بھیݨ دے قدماں چ۔ سید آہدے، کیا منگدیاں ہو؟ آہدیاں، مولا دنیا کول سݨدیاں رہیاں ہیں، اڄ اوں ذات تیݙی زیارت بخشی ہے۔ زمانے دا امام ہے، اساں تیݙی زبانی سݨنا چاہندیاں ہیں، ساکوں ݙسا شام کتنیاں بھیݨیں گھننا ہے؟ سید آہدے، میݙیاں ترائے بھیݨاں نال۔ مولا تعارف کرا۔ چاچا حسین ناں چا کے کرائے، میݙی جرات نہیں۔ ݙو دا ناں چائس۔ جیڑھے گھراں تے غازی دا علم فخر نال لیندے ہو، اڄاں علماں آلے دی بھیݨ دا ناں چاوݨا ہے، ہونٹ بند ہو ڳئے۔ سال توں بعد کھلیاں ہوئیاں اکھاں چوں ہنجوں لڑیئن۔ چادراں نال ہنجوں پونجھ کے آہدیاں، پہلی ݙو دا ناں چائی رناں نہ۔ سیدہ میݙی او بھیݨ اے جیڑھی نسل مکائی ٻیٹھی ہے۔ سیدہ میݙی او بھیݨ اے جیکوں عرب وچ قبر دی جھا نہیں ملݨی۔ نوکر ہاں، نوکر ہاں۔ سیدہ دے ݙکھاں کوں رونداں۔ ہر کہیں پتر قربان کیتے، ایں دھی قربان کیتی۔ مولا ساݙا سوال ختم۔ لاہور آلی بھیݨ سݙی۔ ونڄے نہ ونڄے تیݙی مرضی۔ چھوٹی بھیݨ سݙی۔ ونڄے نہ ونڄے تیݙی مرضی۔ 70 عورتاں ہتھ ٻنھ کے آہدیاں نے، جیندا ناں عالیہ ہے، جݙاں او سݙی دیر نہ لاویں۔ سیدہ دے مکاناں دیاں چھتاں تے چڑھ ونڄو۔ حسین آہدے اوکوں سݙیندا ݙیکھو، میکوں ویندا ݙیکھو۔ چاہنداں اڄ اپݨے بزرگاں دے ہر رنگ اچ تہاکوں مجلس سݨاواں۔ انہاں دی یاد اچ پیا پڑھداں، انہاں دے حق اچ دعا کر چھوڑے۔ سپاہیاں سر منگیا ہے، اتھاں ڈھیر درد دے لفظ ہن، چھوڑینداں۔ سر آ کے یزید دے حوالے کیتا نے۔ ایں سر صندوق اچ بند کرائے، تالا لا کے چابی تخت رکھ کے آہدے، سجاد شام کٹھی ہے۔ ونڄ پھپھی کوں آکھ، بھرا کوں سݙے، ݙیکھاں تاں سہی تیݙا بابا کیویں ویندے۔ سجاد زندان ولے، اماں بھرا پہنچ ڳئی ہئی۔ بی بی آہدی ہے، زمانے دا امام ہے، اجازت ݙے سݙاں۔ سجاد آہدے، تھوڑا انتظار کر۔ بی بی آہدی ہے، کتنا انتظار کرݨا ہے، سال تاں تھی ڳیا ہے۔ تہاݙی اپݨی مرضی۔ سجاد، میں تاں لحظہ ہی نیم وسدی، تھوڑا اے ایکو گھٹا۔ میں چاہنداں انہاں تک آواز صاف پہنچے۔ اپݨے سوکھ دی لوڑ نہیں، تہاݙا سوکھ منگداں۔ تیکوں سمجھ آوے تے تیݙی اکھ دا وضو ہووے۔ سید آہدا، اتنا انتظار کر، میں وت دربار پہنچ ونڄاں، میں بابے دا استقبال کرݨے۔ بی بی آہدی، اماں فضہ ݙیہدی رہے، جݙاں میݙے ٻچڑے دربار پہنچن، میکوں ݙسیں، میں بھرا کوں سݙیساں۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے، میں ماتمی ہتھاں دی زیارت کرݨی ہے۔ دربار the gate گزرن، بلوٹ آلیو، فضہ آہدی ہے، ٻچڑے پہنچ ڳئے نی، اڳے کھڑی ہئی، وت مٹی تے ٻہہ ڳئی۔ سڄے کھٻے ݙیکھ کے آہدی ہے، میݙیاں بھائیوال کن ڳئین؟ ہک بھیݨ کوں آکھ میݙے وال کھولے بھئی سر اچ مٹی پاوے۔ ہک وال کھولن بھئی سر اچ مٹی پاتی۔ عالیہ تلیاں ٹیکین، دربار دا منہ کر کے آہدی ہے، پیکے ولی ویندی آں۔ اوئے 18 بھراواں دی بھیݨ آں، او میں کلی ولی۔ حوصلہ بابا، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ بھیݨ دے سݙݨ دی دیر۔ لالا، ایہو میں، ایہو میں۔ مالک ساݙے بھرا دے درجات بلند کرے، مولا تہاکوں صبر ݙیوے۔ بھیݨ دے سݙݨ دی دیر، تالا ترٹ کے پار ونڄ پئے۔ حسین دا سر بھیݨ دی سݙ تے ٹرے۔ میکوں ذکر دی قسم، کربلا دے 72 شہیداں دی قسم، جیندی رعیت ہے میکوں اوندی یتیمی دی قسم، جیڑھے باغی سݙیندے آئن، انہاں دے منہ چوں نکلے، واہ حسین، واہ بھیݨ۔ میں تہاݙے مزاجاں دے ویݨ کرینداں، تھکے نہیں۔ جی بسم اللہ کراں۔ انہاں دے منہ چوں نکلے، واہ حسین۔ جݙاں سر دربار کول گزرے، محمد باقر آہدے، بابا کڑیاں توں متھا چا، ݙاݙا لنگھیا ویندے۔ سجاد آہدے، بابا قیدیاں کوں نال گھدی ڄلے۔ آہدے، بابا قیدی ٻچڑا ملݨ آیا ای۔ حوصلہ۔ سال توں بعد پتر دی ہکل سݨیس۔ حسین دا سر رکا ہے۔ پتھر دل دا ضامن نہیں، جیڑھے جواناں دے پیو ٻیٹھے ہو۔ چھڑا رکا نہیں، سر پچھاں مڑا ہے، چھڑا مڑا نہیں، جھکا ہے، چھڑا جھکا نہیں۔ سجاد دی ݙاڑھی چم کے آہدے، چٹی تھی ڳئی ہئی۔ او سجاد ٻڈھڑا تھی ڳئی۔ دیواراں رو پوون، توں عزادار ہیں۔ سید آہدے، بابا سال توں بعد ݙٹھئی۔ ہݨ تھوڑا آواز ݙیویں۔ بابا سنڄاݨ نہ سنڳا۔ میں پورا گھنٹہ پڑھی کھڑاں۔ تھکݨا ہویا تاں میں تھک ڳیا ہاں۔ میکوں ذکر دی قسم ہے۔ بھرا نہ آویا تاں میں پڑھدا ہی رہواں۔ ہݨ ہک ماتم آلا ویݨ، جتھاں اتنا پرسہ ہووے، اتھاں ماتم سوہݨا لڳدا ہے۔ دل ہی بݨی تاں سید ہو کے حکمن پیا دا منہ دا ماتم کریں۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ سجاد آہدے، سال توں بعد ݙٹھئی، سنڄاݨ نہ سنڳا۔ بابا تیݙی ݙاڑھی منٹاں چ چٹی ہوئی۔ حسین آہدے، تیکوں اڄ ݙسینداں، اوں ویلے بیمار ہاویں۔ سجاد، میں اکبر کوں چاوݨ ڳیاں، میں ݙیہدا ریہاں مسلمان میݙے اکبر کوں مریندے۔ ہتھ کھول، ہتھ کھول، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ سید آہدے، میݙے پتر کوں مارا نے۔ سجاد آہدے، بابا زمانے دا امام ہے، ڳالھ تیݙے تے مک ڳئی۔ تیݙے سامݨے پتر کوں مارا نے، میݙے سامݨے بھیݨ کوں مارا۔ ٻیا شام غریباں بھالا کے، او میݙی بھیݨ دے ݙاج کوں ساڑ۔ بھئی مہربانی کرے، ربط نہ ٹوٹے، دکھاں تے درداں دی نگری دا۔